توں جیڑھا تاں ونڄ پہلے شادی کر آ، پچھے تیݙی رن تیݙے کول ٻاہسی۔ او کیویں ٻاہسی؟ نامراد نشئی، تیݙی تاں شادی تیݙی شادی وی کائنی تھئی ہلی۔ کٹو، کٹو۔ میں سوتر نہیں ݙینے، میں چاچے کوں آکھے ݙے چا۔ چا تاں کلا ہی۔ او اٹھی وت۔ حق ہے بابا۔ بابا، ہک تے 10 کریندے۔ 10 تے 10 کریسی۔ مشکل ہے۔ اوئے نامرادو، سارا ہاکا کرائی پئے، او ڳالھ ہی تاں سݨو کوئی میݙی۔ ہاں، سݨو، سݨو۔ جیڑھے ویلے کوئی سوہݨی چھوکری آوے، اچھا۔ اوکوں سدھا بابے دو بھیڄے۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ نہ، چھوڑ، ایݙو، ایݙو بس۔ ایݙو، ایݙو ملیسوں۔ ہاں۔ نہ، نہ، ایݙو ملیسوں۔ اوئے نامرادو، لڑو نہ۔ ہک کوں ایݙو ملیسوں چا، ولا جیڑھے ݙوجھی دفعہ ولسی، ولا ایݙو چا ملیسوں۔ منظور ہے؟ بابا، ہک آئی۔ خیر، ہک وی آوے، چار ہوئے۔ میݙے ہی کشن آئی۔ اچھا، نامرادو لڑو نہ، بس پتہ لڳ ویسی کہ نقلی پیر ہے، اساں کیڑھے اصلی پیر ہوں۔ بابا حق، بابا حق۔ جیڑھے ویلے آوے، ڳالھ سݨ گھنو پہلے میݙی، جیڑھے ویلے آوے اوکوں سدھا بھیڄݨے، اگر کوئی چھوہر آ ونڄے، کوئی نر آ ونڄے تو صحیح بیٹھ رہے ہو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں۔ او کوئی مرید دے ذمہ لا رہے سوں۔ بس اے ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، چلو۔ بابا، ہک تے نو کریندے۔ بابا، ہک تے 10 کریسی۔ Very good. مشکل ہے۔ نہ کریسی۔ بھائی نامرادا، ہر شے مشکل مشکل آہدی، شک پئے ویسی لوکیں کوں، ولا ولا مشکل نہ آکھیا کر۔ بابا حق، بابا حق۔ آ ڳئی ہے۔ سدھا اوکوں بھیڄائے میݙو، سدھا، سدھا بھیڄائے۔ سدھا آویں۔ آ ونڄ بی بی، آ ونڄ، آ ونڄ۔ بابے کوں اپݨی التجا سݨا، کیا وعدے؟ اے تو نہیں بندی۔ چپ کرو، آر سݨو کیا؟ السلام علیکم بابا صاحب۔ وعلیکم السلام، کیویں آیا ہو؟ بابا، میں ٻہوں وݙی مشکل اچ ہاں بابا، میری مدد کر بابا۔ تیݙی مشکل دی حل تھی ویسی، سارا کجھ تھی ویسی، توں ہک پترا چا ہاں، چا ݙے میکوں پترا۔ میں تیݙے کول ٻہوں وݙیاں امیداں گھن کے آیا، اڳے میں 10 پیر وی ٹھکرا آیا بابا۔ بابے تے شک نہیں کرݨا۔ بابے تے شک نہیں کرݨا۔ بابے تے شک کریسیں تاں کݙہیں تیݙے اتے حق عمل نہ تھیسی۔ بابا، میں تیݙے اتے شک نہیں کریندی پئی، میں اپݨے پچھلیاں تیکوں کہاݨی ݙسیندی پئی، 10 پیر میکوں ایویں دغا ݙے ڳن بابا۔ اچھا چپ کر بابا، خیر تھیسی، اللہ پاک خیر کرے۔ اے پترا تیں ہݨ میکوں چھک ݙتے، میں ایکوں ݙیہداں۔ کیا تے بابا، میں تاں تہاکوں حالی اپݨی کہاݨی وی کائنی ݙسی، تساں پہلے ہی کی کرݨ لڳ ڳئے ہو؟ تیݙے گھر اچ کالا نانگ ٻیٹھے ہک۔ کون تھی سڳدے؟ میݙا ہکو پئے، باقی تاں کوئی کائنی بابا۔ اوہو پئے تیݙا نانگ ہے؟ ہاں بابا، پوری رات کہیں جگہ میں کلیے کٹیندی ہاں۔ اے بابا، میں ٻہوں اوکھی تھی ڳئی ہاں۔ کوئی مسئلہ کائنی، بابا تیکوں ذرا ہݨ تعویذ ݙیسی، توں کامیاب تھیسیں۔ پورے کامیاب تھیسیں۔ بابا، ہک تے 10 کریندے، 10 تے 5۔ 10 کریسی۔ کہیں ویلے بابا 1 وڄے آندے، کہیں ویلے پوری رات نہیں آندا، میں کلیاں گزریندی ہاں۔ توں آ کے بابے، تیݙی ساری سٹوری دا بابے کوں پتہ لڳ ڳئے، تیکوں ݙسݨ دی کوئی ضرورت کائنی۔ ہݨ توں بابے دا تعویذ گھن تے بابے کوں موکھ ݙے۔ موکھ بابے دی جیڑھی ہے تاں۔ میں ستواں مہینہ، میں ٻہوں اوکھی تھی ڳئی ہاں۔ ہسپتال ونڄ اساں چکروں۔ ایݙا مرادا چپ کر وے، پتہ لڳ ویسی لوکیں کوں جو ݙو نمبر پیر ہے، اساں کیڑھے اصلی پیر ہوں۔ اے مرید، اے جیڑھا مرید ہے نا، اے جیڑھا مرید ہے، اے وݙا چنڳا بندہ ہے وی۔ مشکل ہے، ݙیکھو نا۔ ݙیکھ یا مچا نہیں تیری۔ بول نا پتر۔ 6 4 یا 32 یا مچا نہیں ودے، توں چپ کر، میں کھلدا پیا توں۔ بابا توں ڳالھ سݨ، میں ڳالھ سݨ، میں انہاں دے نال رابطہ کر گھناں۔ میکوں اے ݙسو انہیں کہ موکھ چوکھی گھنݨی ہے۔ سئیں، کوئی داݨیاں ڳٹوں، کوئی پیسے شیسے، او دکان والا ݙے نہیں۔ کھاتا شاتا بند تھی ڳئی۔ کھاتا کھلواوݨے؟ ہاں۔ اچھا چپ کرو ہݨ، چپ کرو، ہولے نہ ہو تاں میں سݨ گھنسی۔ سݨدی نہیں، ݙوری۔ ہاں بابا، ہݨ میں بابا تیکوں ݙیندا پیا تعویذ ہک۔ ٹھیک ہے بابا۔ توں ݙیسیں بابے کوں 12 درجن انڈے۔ بابا، میں ہر شے ݙیوݨ کوں تیار ہاں بابا۔ ݙو ݙیسیں بابے دی موکھ تاں سݨ گھن چپ کر کے، موکھ۔ شرط ہے میرا کم تھی ونڄے بابا۔ تیرا کم تھیسی۔ بابے تے ہتھ نہ لاؤ، پتہ لڳ ویسی۔ بابے تے توں، میں تیکوں آہدی پئی شک نہ کر، تیرا کم تھی ویسی، لیکن موکھ سݨ گھن پہلے توجہ نال۔ ݙسو بابا صاحب۔ پہلے 10 درجن انڈے، جی۔ ݙو کالے ٻکرے ہووے نی کالے، ہک ہک سال دا ہووے۔ میݙے گھر تاں سئیں ݙو رتے کالے ہن، او چل ویسن۔ ہاں، او ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل ویسن، چل ویسن، رتے ہی چل ویسن، مرید آہدے پئے تے اساݙا ٹھیک ہے، ٻیا اساکوں ݙیسیں 10 لکھ روپیہ۔ بابا، کجھ رعایت کر، پنج ݙے ݙے تاں 10 کائنی بابا، اڳے او نامراد کم ہی پنج تے کم تھیسی، مشکل ہے۔ ست ہے، ست ہے، کو آکھو منو متن۔ ست تے تھیسی پئے آہدے پن مرید۔ بابا، ست اٹھ ہوون۔ چھی ݙیساں، تہاݙی نہ میݙی ڳالھ۔ اچھا، خیر ہے، بی بی۔ ساڈھے چھی ہوون پئے۔ ساڈھے چھی کر۔ پئے مرید تاں ایویں لوسی ہوز منیندی پئی ہے، بس ٹھیک۔ بس ٹھیک ہے، اچھا، چھی ݙے ݙے، چھی ݙے ݙے۔ بابا، ہݨ تاں تعویذ نہ پئے، منشی کڈھ وے، او جیب والا تعویذ جیڑھا رات لکھیا سے، ایندے کیتے کمے آوݨے۔ ٹھیک ہے۔ اے گھن مئی تعویذ۔ بابا، اینکوں میں کیا کریندا؟ اے تعویذ ونڄ کے پلا اپݨے خاوند کوں۔ ٹھیک ہے بابا۔ اوکوں آویسی رات کوں نیندر۔ جا۔ 12:35 تے توں ولا میݙو ول آسیں۔ کیا بابا؟ 12:35۔ 12:35۔ تے توں ولا میݙو رات کوں ول آسیں۔ بابا، او کیویں آساں؟ او تاں ٻہوں مشکل تھی ڳئی۔ اساں تاں مرید گھن ویسن تیکوں۔ میݙے موکل آسن، جن آسن، تیکوں گھن آسن، چا آسن، پتہ ہی نہیں لڳسی۔ تیݙے پئے کوں پتہ ہی کائنا ہوسی۔ جی ہاں۔ ٹھیک ہے، اچھا ٹھیک ہے، اوکوں پلاواں، او نندر اچ آوسی؟ ہاں، او نندر آوسی، توں ہݨ ونڄ، ٹھیک ہے؟ ٹھیک ہے بابا۔ ہاں، اے کل کوں موکھی چا کے آویں۔ ٹھیک ہے، تساں ونڄو بابا، ہٹ۔ بابا، ہٹ۔ بابا حق ہی آکھو، پتہ تاں لڳے کہیں کوں چائے واسطے ٻیٹھن، حق حق نہ آکھو، آکھو بابا حق، بابا حق۔ بابا حق، بابا حق، بابا ہک دے 10 کریندے، 10 دے ݙو۔ واہ۔ 10 دے پنج کریسی۔ اوئے نامرادو، نہ پکڑواؤ، تیکوں کتنی دفعہ سمجھا سمجھا کے تھک پیاں، کہیں کوں پتہ لڳ ڳیا تے تساݙی دکان ہی بند تھی ویسی۔ نہیں پتہ لڳدا۔ اڳے او وݙا اڄ 6 لکھ دی مݙی آندی پئی، تساں پھر پکڑویندے ہو یار، شرم۔ 10 دے 10 کریسی۔ ہاں، ٹھیک ہے۔ 10 دے 10۔ لوڑ مرے وے۔ لوڑ نہ مارے کر۔ 10 دے 10 کریسی بابا۔ اے سید ٻیٹھے، توں کئی ویلے خچ مرے نہیں۔ اچھا۔ ہاں، توجہ کرے۔ حق، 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 بابا حق، حق، بابا حق۔ بابا سائیں، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ زندہ پتر۔ ڳالھ سݨو، میں تیکوں آکھیا وی ہے کہ کوئی تریمتی کوں صرف، اے کون آ ڳئے؟ انہیں کوں نہ ماری تک۔ نشے ہی لڳدے بھول۔ بابا سائیں، کیویں حال ہے؟ میں ٹھیک ہاں برابر۔ بس سائیں، نشے دا اݙا نہیں ہے، بابے دا اݙا ہے۔ اٹھی ونڄ توں ہی تو۔ سگریٹ شگریٹ ہے کہیں دا دل لوا؟ میݙا پتر، تیکوں میں سمجھیندا پیاں، اے نشائیں دا اݙا نہیں، بابا ݙیندے تعویذ۔ اچھا، میری ذال رٹھی ودی ہے، کہیں انہاں کم کر ݙے۔ اے پتہ تاں شادی تھئی ہے پہلے؟ بھائی دی تاں شادی تھئی ہوئی نہیں لڳدی۔ او بابا صاحب، اے گھنو۔ اے بھائی اندھا ہے کیویں؟ اے چی وی۔ اے جن دا پترا سب بات آیا۔ میݙا پتر۔ جی بابا سائیں۔ اے بابے کوں ݙیکھ کے سارا پتہ لڳ ڳئے۔ واقعی، واقعی۔ او تاں سائیں، ساکوں پتہ لڳ ڳئے بابے کوں۔ ساکوں کیویں پتہ لڳدے؟ بھائی، تیکوں نہیں پتہ لڳدا، پتے دی بھائی۔ توں ذرا تاں ونڄ پہلے شادی کر آ، پچھے تیری رن تیرے کول ٻاہسی۔ او کیویں ٻاہسی؟ نامراد نشہ، یا تیری تاں شادی تیری شادی بھی کائنی تھئی ہلی۔ کٹو، کٹو۔ میں سوت نہیں ݙینے، میں چاچے کوں آکھے ݙے چا۔ چا تاں کھلا ہی۔ او اٹھی وت اے ݙے۔ بابا ہک دے ݙو کریندے، ݙو دے بھلا پنج۔ 10 دے 20 کریسی بابا۔ ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ تیکوں کتنی دفعہ آکھیے، ہݨ ایکوں کہیں طرح میں ترائے سے۔ انہیں کوں نہ آوݨ ݙتا کرو۔ صرف ایک کوں آوݨ ݙتا کرو۔ صرف تریمتی کوں حالی آوݨ ݙتا کرو، ٻیا کہیں کوں نہ آوݨ ݙتا کرو۔ کتنی دفعہ سمجھاویں؟ اے تاں ہݨ ݙیکھو، رات تھیوݨ آلی ہے۔ بابا، ٹائم ݙیکھو۔ ٹائم ݙیکھ، کتنا ٹائم ہے؟ 11 12 جیڑھے تھی ونڄے۔ اے ٹائم کلا نہیں لڳدے مطلب۔ نہ، نہ، صحیح ہے۔ چپ، چپ، چپ۔ میں موبائل گھنا ݙے تاں ہوں مڑی ٹچ موبائل گھنا ݙے۔ گھنوا ݙے۔ او ݙیکھو، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ آ ڳئے نے تاں۔ جی بابا۔ موکھ ٻاہر کھڑی ہے۔ جی، او میں لے لے تو فجر کوں ݙیڑھے سا ہݨ کیویں گھناں؟ ہاں، میں ݙٹھی ہوں۔ بلا۔ اچھا، پیسے شیسے تاں آئے نا؟ پیسے میں انتظام کیتی ودی ہاں۔ اچھا، اے چنڳا کم کیتی، پیسے دا انتظام کیتی ودی نا۔ ہݨ سارا کم تھی ویسی، ٹھیک ہے تیرا؟ ہاں، تے توں ایویں ہک تیرا پایا، او دوائی پلا تے آئی ہے تعویذ۔ ہاں، او بابا۔ بابا حق۔ حق، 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 بابا حق۔ حق، بابا ہک تے 10 کریندے، 10 تے ݙو۔ بالکل۔ مشک۔ 20 تے 30۔ تیرا کجھ کریندے پئے ہیں، کریندے پئے ہیں۔ حق، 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 کرو میں نہ۔ پتہ لڳدے میکوں نامراد آیا ودے۔ بابا صاحب۔ تیرا گھر والا آیا ودے۔ بھڄو اوئے۔ وہ کون پئے ہن، وہ کون پئے ہن؟ یار، ڳالھ سݨو، اتھاں تاں ڳئے ہیں، پکڑیے ہن اساں تاں۔ ہݨ کوئی ڄلدے، کوئی نویں جاہ تے ڄل کے بندے تڑے نے، کوئی کہ تاں مر ویسوں، ساݙا ٻیا سب کجھ کم کردا، ݙا ہی تاں نہیں آندا۔ بابا صاحب، میں نزلہ لڳا پتہ کہ ڈاکٹر۔ بس ٹھیک، ٹھیک، ہݨ نزلے شزلے دا وی علاج گھندے، اٹھو ڄلو، ڄلو اتھوں، اٹھو ڄلو، ڄلو۔